آهن. 16 به ٿيندا، 17 به ٿيندا، مسئلو ڇا آهي؟ سيٺ صاحب 15 ڏينهن کان. منهنجي خيال ۾ جيسيتائين 15 اچندينء تيسيتائين 16 به اچي ويندا. سيٺ صاحب پورا پورا 15 ڏينهن گذري ويا آهن. سگهڙ، يا ته پوئتي وڃ يا اڳتي وڌ، انهن 15 ۾ ڪيسيتائين ڦاٿل هوندينء؟ سيٺ صاحب. هاڻ جيڪڏهن 15 جو نالو اٿئي نه، مٿي ۾ 16 سوراخ ڪري ڇڏيندوسانء. سيٺ صاحب، 15 تاريخ کان ايڏي چڙ اٿو، ڀلا 15 تاريخ اوهان جي شادي ٿي ڇا؟ نه، طلاق ٿي. هاڻ اصل مقصد واري ڳالهه ڪر. سيٺ صاحب، ايترن ڏينهن کان ڏتل ۽ قادن ٻئي گم آهن. بس اها ڳالهه آ. اهي ته 15 ڇا 16، 20، 25 ڏينهن گم هوندا آهن، تڏهن به پريشان نه هوندي آهين. هينئر ڪا خاص ڳالهه آ ڇا؟ هونء ته خبر هوندي آهي نه، ريل ۾ آهن يا جيل ۾ آهن. پر هينئر ته سنهو سنهو سگنل به نٿو ملي. پوء منهنجي لاء ڇا حڪم آ؟ مان ڪهڙو جمعي جاسوس جو پٽ آهيان جو ڏتل ۽ قادن کي هٿ ڪندس. نه سيٺ صاحب، اوهان جا هٿ وڏا آهن. هٿ؟ هٿ ته قانون جا وڏا هوندا آهن. منهنجي هٿن کي ڪهڙو ماکيء ڏنگيو آهي جو وڏا ٿي ويا آهن. نه سيٺ صاحب، منهنجو مطلب آهي ته اوهان جي سڃاڻ گهڻي آهي. هتي هتي فون گهمائيندو نه ته به خبر پئجي ويندي. ٺيڪ آ ٺيڪ آ، ڪوشش ڪيون ٿا. پر سگهڙ هڪڙي صلاح ڏين، جي چوڻ ڪرين ته. ايترو عرصو ٿيو اٿئي انهي قادن ۽ ڏتل توکي رسوائيء کان سوا ڏنو ڇا؟ سٺو پڄئي ته ڏتل کان طلاق وٺي ڇڏ، ڪنهن سڌريل ماڻهو سان شادي ڪري ڇڏ. سيٺ صاحب، ماڻهن جي ته خبر ئي نٿي پوي. شادي کان پهرين ته اهو ڏتل به سڌريل هيو. اصل زبان ئي ڪونه هوندي هيس موئي کي. ڪنهن جي منهن تي ته ناهي لکيل نه ته سڌريل آهي يا اڻ سڌريل. نئون پيء ڪٿو ڳوليان پيو، پيء مئل آ. لالو، ڇا مسئلو اٿئي؟ ڪو نئون پيء لڌوئي، رڙيون ويٺو ڪرين. ڏي خبر لالي ڇڏي ويئي ڇا؟ نه سيٺ صاحب، لالو ۽ لالي ٺهيا ئي ڄڻ هڪ ٻئي جي لاء آهن. مڙئي مان پهرين پيء کي ياد ڪري نئون پيء پيو ڳوليان. برابر برابر. ڏي خبر لالو، توکي ڏتل ۽ قادن ڪٿي نظر آيا؟ نه، مون کي ڏتل قادن جي خبر ناهي. ٻڌ، ڀلا آهن ڪٿي؟ ادا لالو، جيڪڏهن خبر هجي ها، توکان ڇو پڇون ها؟ لالو، تون به سياڻو سيبتو آهين. سيٺ صاحب، مون کي اڄ خبر پئي آهي ته توهان ڪوڙ به ڳالهائيندا آهيو. ڇو سيٺ صاحب کي ڪوڙو ٿو چوين؟ توکي خبر ناهي مان وڏو سياڻو ماڻهو آهيان. مون وڏا وڏا مسئلا حل ڪيا آهن. ماڻهو چوندا آهن نه کدڙي کي پٽ نٿو ڄمي. ساڳو ڄائو. ڪٿي آ؟ هي جو آ. سيٺ صاحب، اهو مٿي کي چڪرن وارو ۽ چودولارو چڪر پوء ڪيو. پهريان مون کي اهو ٻڌايو ته هي جيڪا مائي سگهڙ آئي آ، ان سان مسئلو ڇا آهي؟ ادا لالو، سيٺ صاحب ٿو چئي ته ڏتل کان طلاق وٺ ۽. قادر سان شادي ڪر. ڳالهه ساڳي آ، جهڙي ڌوڙ تهڙي ڇائي. اڙي او چريا، مون ته سگهڙ کي چيو ته ڪنهن شريف سان شادي ڪر، عزت سان زندگي گذار. شريف، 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 اسان جي ڳوٺ ۾ شريف، آ اسان جي ڳوٺ ۾ هڪڙو ئي شريف آ، جنهن جو نالو آ محترم ڌڻي بخش خان عرف ڌنو ڌوٻي. اهڙي هڻندو آ گهوٻي جو ڪنهن کي به ڳوٺ ۾ گهر هٿ ڪونه ايندو آ. تاڙي! مهرباني مهرباني. لالو تنهنجو مطلب ڇا آهي ته مان. ان ۾ غلط ڇا آهي سيٺ صاحب، توهان به تقريبن طلاق يافته ٿيڻ وارا آهيو ۽ سگهڙ کي به طلاق اچڻ واري آ. چوندا نه آهن ته چنڊو چنڊي کي سو ڪوهه تي ڳولي لهي. ائين هڪ ٻئي کي ٻئي طلاق شده ڳولي لهندا. مون کي سوچڻ لاء وقت ڏيو. ٺيڪ آ لالو، مان سوچي پوء توکي جواب ڏيندس. بلڪل صحيح ڳالهه آ، سوچڻ سڀ ڪنهن کي حق آ، ڀلي سوچو ڪو مسئلو ناهي ها.